بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ ہمے پہ برات و عزیزاں، الحمدللہ رب العالمین، وقتے کہ ما گوشت تو اش توکا ہر کس نے اللہ رب العالمین ءِ نسبت بکاں، نعوذ باللہ ظلم ءِ، نعوذ باللہ نقص ءِ، نعوذ باللہ عیب ءِ، بزاں کہ آ الحمدللہ گوشگا نہ ایں۔ بزاں کہ آئیا اللہ رب العالمین ءِ ربوبیت سرا ایمان نیست یا ایمان آئی ءِ نقص و کمیں۔ ہمے پیما الحمدللہ رب العالمین، اش سرا اے لبز گوشگ نہ ایں ہشکا، بلکیں قرآن مجید ءِ درستیں ہرچی کہ ہستاں، حکم اور لفظ اے درو معنی داراں، بے معنی نہ ہاں، بے مقصد نہ ہاں۔ تو اے ہشکیں لفظے نہ ایں کہ ما آئی ءَ زبان ءَ گوشیں، بلکیں ہمے ڈولا ایمان آرگ لوٹی، ہمے ڈولا یقین کنگ لوٹی، ہمے ڈولا باور کنگ لوٹی۔ اور ہمشی ایمان، اللہ ءِ سرا ایمان آرگ ءِ مطلب ہوں ہمشی کہ اللہ رب العالمین ءَ کامل بسمجھ اور اللہ رب العالمین ءِ طرفا ہچ نقص و نقصان مکن۔ اور ہمے پیما وقتے کہ الحمدللہ رب العالمین تو گوشت تو ہمے سمجھے کہ اللہ خالق ایں، اللہ رب العالمین مالک ایں، پروردگار ایں۔ اش معنی ہمشی کہ ما درستیں مخلوق اللہ رب العالمین ءِ محتاج ایں۔ تو مرچی ما اے آیت ءَ وانیں دیمے گا الرحمن الرحیم۔ اے اللہ رب العالمین ءِ مبارکیں دو نام آں۔ اور اے نام با معنی آں۔ اے نہ ایں کہ اللہ رب العالمین نام آ بے معنی آں، بے مقصد آں۔ نہ، ہر یک نام ءِ تہا اللہ رب العالمین ءِ نام آئی معنی ہستیں اور آئی تہا صفت بیان بیگا ایں۔ اور اللہ رب العالمین ءِ اے نام و صفتاں چہ زانگ، اشی زانگ ءَ اللہ ءِ تعارف انسان، یعنی آئی ءَ رسیت۔ اللہ رب العالمین ءَ پجاہ کاری۔ پرچہ کہ اے نام و صفت ما بتینا گڑا بزاں ما اللہ رب العالمین نہ زانتگا۔ اللہ رب العالمین ءِ مثال ءَ چہ پاکیں، بلے یا انسانے اگاں تو داں کہ آئی صفت ءَ بیان نہ کنے کہ اے انسان امانت دارے، اے انسان قوی اے، انسان طاقتورے، یا انسان بہادرے، یا کہ دھوکہ بازے نہ اے، راستگوئے، تو وقتے کہ اے تعریف ءَ بیان کنے نی آ زانگ بی کہ اے چونیں انسانے۔ تو ہمے پیما اللہ جل جلالہ ما بچاریں پوریں قرآن مجید، قرآن مجید ءِ گیشتر، پرچہ قرآن مجید ءِ تہا احکام نہ انچو۔ قرآن مجید ءِ تہا احکام نہ، نماز ءِ مثلاً رکعت، نماز ءِ طریقہ، اے دگہ ہرچی کہ عبادت آں، احکامات آں، آ اے طریقہ بیان نہ بیتگاں۔ اللہ رب العالمین ءَ قرآن مجید ءَ چی گیشتر بیان کتا؟ وتی تعارف، وتی معرفت، وتی نام مبارکیں، وتی اللہ ءِ صفت، وتی اللہ ءِ کار۔ تو اے اللہ جل جلالہ بیان فرمائیتگاں۔ تو اللہ ءِ نام مبارکیناں کہ الرحمن الرحیم، اے دو مبارکیں نام آں۔ اور اشانی معنی ہمشیں کہ اللہ رب العالمین آ بے اندازہ آ زبریں رحم کنوکے۔ اللہ ءِ رحمت ہمے مارا عقیدہ دارگی، ہمے ایمان آرگی اے نامانی سرا اور ہمے معنایانی سرا اور ہمے ڈولا یقین و باور کنگی اور منگی ایں۔ ایمان ہمشی ءَ گوشاں۔ اللہ ءِ سرا ایمان آرگ معنی ہمشیں کہ اللہ ءِ نام و صفتانی سرا اللہ ءَ چہ ہما ڈولا گوشتگا، ہما ڈولا ایمان بیار کہ اللہ رب العالمین مزنین و زبریں رحم کنوک و مہربانے۔ اللہ ءِ رحمت آ دنیا ءَ درستیں جہان پتاتا، حتیٰ کہ کافراں ہوں رزق دیگا ایں، روزی دیگا ایں، دنیا داتا گیشتر ہما۔ تو اللہ ءِ رحمت ایں، اے اللہ ءِ مہربانی ایں۔ حالانکہ اللہ بلوٹی آہاں یک ہچ تشے مدنت، بلے اے اللہ ءِ رحمت ایں کافرانی سرا اور مومنانی سرا۔ اور قیامت ءِ روچا اللہ ءِ رحمت مومنانی سرا خاص ایں کہ آہاں جنت نصیب بیت، آ کہ ایمان کاری اللہ ءِ سرا، اللہ ءِ نامانی سرا، اللہ ءِ ذات و صفاتانی سرا، آئی اللہ تعالیٰ جنت نصیب کن۔ اے اللہ ءِ خاصیں مہربانی ایں پہ مومنانی سرا کہ اللہ کنت۔ قیامت ءِ روچا اے رحمت ءَ چہ کافر محروم بنت۔ تو اللہ ءِ رحمتاں چہ مزنیں رحمتے یکے ہمشیں کہ اللہ تعالیٰ بخشیت۔ انسان گناہ کن اور ہمینچو گناہ و خطا کن، اللہ رب العالمین بخشیت۔ وهو الغفور الرحیم۔ بازیں جاگہاں اللہ رب العالمین ہمے صفت بیان فرمائتا کہ اللہ گناہانی بخشوکیں، اللہ ءِ رحمت ایں۔ اگر اللہ بلوٹی مئے یک گناہے وجہ اللہ ءَ مبخشیت، نہ بخشانی، بلے اللہ ءِ رحمت ایں کہ اللہ رب العالمین گناہان بخشیت۔ اور ہمے پیما اے ہم اللہ ءِ رحمت ایں، برات و عزیزاں، کہ اللہ ءَ اے بخشگ ءِ دروازگ پچ کتا انسان ءِ واسطہ تانکہ آئی ءِ موت نیتکا۔ یعنی اے نہ کہ مثلاً یک ماہ یا گوشی بخشاں رندا نہ بخشاں، یا سال یا 2 سال یا 3 سال، نہ۔ اے اللہ ءِ رحمت ایں کہ اللہ ءَ توبہ ءِ دروازگ، مغفرت ءِ دروازگ پچ کتا، داں کہ انسان ءِ موت آئی گٹا نیت۔ ما لم یغرغر، ہنچو کہ حدیث ءَ ہستیں، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ آئی توبہ قبول کن، اللہ آئی مغفرت کن، آئی بخشیت۔ اور ہمے پیما اللہ ءِ رحمتاں چہ یک رحمتے ہمشیں کہ اللہ درستیں گناہاں بخشیت۔ کسانیں باں شر، مزنیں باں شر، شرک، کفریں، ہرچی کہ ہستیں، انسان توبہ بکن اور اللہ ءِ نیمگا رجوع بکن، اللہ رب العالمین آئی بخشیت۔ ہنچو کہ اللہ جل جلالہ فرمائنی، قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله یغفر الذنوب جمیعا۔ بے شک اللہ تعالی بخشیت، معاف کن تمامیں درستیں گناہاں، درستیں گناہ ہرچی کہ ہستاں، انسان توبہ بکن اور اے چیزا بسمجھی کہ ما نافرمانی کتا، ما معصیت کتا، اور اعتراف بکن، پشومان بی، اللہ درستیں گناہاں بخشیت، انه هو الغفور الرحیم۔ اے اللہ ءِ رحمت ایں۔ کسانیں و مزنیں درستیں گناہاں، شرک و کفرا درستا بخشیت، انسان توبہ بکن۔ ہمے پیما اللہ ءِ رحمتاں چہ یک رحمتے ہمشیں کہ انسان ہمینچو گناہ کنت، بار بار کنت، پدا ہم اللہ رب العالمین بخشی۔ اے نہ گوشی کہ یک برے اے گناہ کو، نی دگہ پرائی گناہ ما کن ترا نہ بخشن، نہ۔ اللہ جل جلالہ ہم یکیں گناہ بار بار انسان کنت، بلے پدا ہم اللہ رب العالمین آئی بخشیت۔ انچو کہ حدیث ہستیں، صحیح بخاری ءَ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اذنب عبد ذنبا، بنی اسرائیل قصہ نبی صلی اللہ علیہ وسلم آؤ وہدی کہ یک بندہ یا گناہ کت۔ فقال اللهم اغفر لي ذنبي، پدا گوشتی کہ اے اللہ، یا رب اغفر لي ذنبي، کہ اے منی رب منا ببخش۔ اے منی رب، من گناہ کتا۔ یعنی آئی دل توکا پشومان بی ہمے گناہ سرا۔ فقال الله تبارك وتعالى، گڑا اللہ جل جلالہ فرمائنت کہ اذنب عبدي ذنبا فعلم ان له ربا يغفر الذنب ويأخذ بالذنب۔ شی اللہ رب العالمین فرمائنت کہ منی بندہ ادا گناہے کو اور پدا زانتی۔ چمو استا انسان بایدیں بزانت، بایدیں بسکی، بایدیں علم بی بی۔ منی بندہ زانت کہ ان له ربا، کہ منا یک ربے ہستیں۔ یعنی اے اعتراف کو اے دلا، اے چیز اے دلا اتک اور اے چیز آئیا باور کو، اے چیز سرا ایمان آؤ کہ منا ربے ہا۔ یغفر الذنب، اور ہنچیں ربے کہ گناہاں معاف ہم کن۔ یعنی اے چیز آئی دلا اتک۔ ویأخذ بالذنب، اور ہنچیں ربے کہ آ طاقتوریں او بگیپت ہوں گپت کن۔ ثم عاد فأذنب، تو اللہ تعالیٰ اے گناہ معاف کو۔ پدا گناہ کوت۔ پدا گوشتے، رب اغفر لی، اے منی رب منا ببخش۔ پدا اللہ رب العالمین، نبی صلی اللہ علیہ وسلم فرمائن، ہنچو گوشت کہ منی بندہ زانت کہ گوشتی کہ منا ربے ہا اور معاف کنوکے اور آ گناہانی سرا بگپت، گپت کن۔ یعنی اے ربوبیت سرا ایمان استا۔ چمو استا ما پیسرا وانت، الحمدللہ رب العالمین۔ اس سرا ایمان بیار۔ وتی رب سرا، وتی خالق سرا، وتی مالک سرا، آئی درستیں احکامانی سرا ایمان آرگ۔ تو اے بندہ وک من رب ہا، بخشی تو اگر بلوٹی گپت، اللہ رب العالمین معاف کو۔ پدا گناہ کو، پدا ہمیں ڈولا اللہ رب العالمین معاف کو۔ پدا اللہ رب العالمین آخری فرمائنت کہ قد غفرت لعبدی فلیفعل ما شاء۔ ما اے بندہ معاف کتگ، ہرچی کاں بکن۔ تو اشی معنی چی ایں حدیث ءِ؟ اے حدیث ءِ معنی ہمشیں کہ اللہ رب العالمین سکیں مہربان و زبریں رحم کنوکیں کہ بندہ ہمیں گناہ کنت اور پدا توبہ کن، پدا اللہ رب العالمین آئی معاف کن۔ چی حدیث ءَ اے ہم معلوم بی کہ مردم شیطان ءِ رندگیری ءَ مکن، پرچی بازیں برات ہستاں کہ آ گوشن ما ہنی اگر توبہ بکنیں، مئے توبہ ءِ فائدہ نہیں، پرچی کہ ما زانیں مرچی اگاں استغفار بکنیں، توبہ بکنیں، ما پشومانیں، بلے باندا پدا ما ہمے ڈول کنیں، توبہ ءِ فائدہ نہیں، اے غلط ایں۔ اے غلط ایں، پرچی کہ ممکن ایں تو ہمے ڈولا، ہمے ٹیم ءَ توبہ کتا اور موت اتک ترا، اے بلاہیں خوش نصیبی۔ اور ممکن ایں ہمے توبہ ءِ سبب ءَ، ہمے عمل ءِ سبب ءَ، نیکی ءَ اللہ رب العالمین ترا ببچارین چہ شیطان ءَ۔ تو چمو واسطہ انسان ہر وقت گناہی بیت، گناہ چہ بایدیں توبہ بکن، پرچی کہ انسان موتا نزان کدی کیت۔ اور اے حدیث ءَ چہ اللہ مغفرت، اللہ رب العالمین غفوریت، اللہ رب العالمین مہربانی، اللہ رحمت باز واضح ہیں۔ ہمے پیما اللہ رحمتاں چہ یک رحمتے ہمشیں کہ ہر انسانے دومی مخلوق سرا رحم بکن، اللہ ہم آئی سرا رحم کن۔ اشی مثال نبی صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری و مسلم حدیث ہیں۔ دو مختلف روایت اتکا۔ یک روایت ہستیں کہ یک مردینے، یک روایت ہستیں یک جنینے کہ آ یہ بدکاریا بنی اسرائیل تہا۔ بلے وقتی کہ یہ روگ آیا، راہ دیتی یک کچکے، کچک حالانکہ پلیتیں، نجسے، بلے آ تنگیں، تنا چہ مرگائیں۔ تو ہمے جنیں آدما شو ہما کہنا، ہما چاتا ایر کپ اور وتی بوٹ ذریعہ ہما کہ پاداتے اور مردین ہم ہمے ڈولا۔ تو آئی آپ کشے، آپ کشے تو ہمے جنیں، ہمے کچکا واریں۔ تو اللہ رب العالمین آئی دل سرا ہمے رحمت اتک، ہمے مہربانی اتک، اللہ رب العالمین گناہ آئی بخشت و معاف کو، حالانکہ آ بدکاری ہے۔ تو ادا ای اللہ رحمت ہے، ای اللہ مہربانی ہے کہ انسان اللہ مخلوق سرا رحم بکن، اللہ تعالی آئی سرا رحم بکن۔ ہمے پیما ای حدیث ای ہم معلوم ہے کہ انسان ہچ عملا حقیر و کم مسمجی، یعنی کم مسمجی، یا صدقہ اگاں دیے، یک مثلاً دینارے یا کمتریں یک روپیہ دیے، ہرچ عملے، ہر وڑیں عملے، اگاں دو رکعت ہم بہ بی، اگر یک آیت قرآن مجید سکگ بی یا وانگ بی، تو آئی کم مسمج، پرچی کہ ممکن ہے ہمے عمل کہ تو گوں اخلاص گوں راستی کنے، اللہ کرا قبول بہ بی اور ہمے عمل وجہ اللہ تعالی تی گناہ معاف بکن اور جنتا ببا۔ ہمے پیما اللہ رحمتاں چہ رحمت ہمشیں کہ اللہ رب العالمین ہدایت نازل کتا، نور و روشنی نازل کتا، قرآن مجید نازل کتا، ہنچو کہ اللہ جل جلالہ سورہ الرحمن تہا، بلائیں سورتے آئی نام ہم رحمان، الرحمن۔ تو فرمائنے کہ الرحمن علم القرآن، یعنی یہ رحمانیت ہیں اللہ رب العالمین ہے کہ اللہ رب العالمین قرآن مجید نازل فرمائیں تا۔ اور یہ قرآن اللہ پاک کلام اور اللہ پاک یہ گپ، یہ کہ ہستے عظیم ہے، شی مقام ہے۔ اے علاج روح ہے۔ ہنچو کہ اللہ رحمتاں چہ یکے ہمشیں کہ آ رزق روزی دیگا ہیں، آ ہوران گوارینیت، آ نیبگاں درکانت، رودینیت، اور ما دنیا درست اے ورگائیں اللہ رحمتاں۔ بلے چد و مستر رحمت ہمشیں کہ اللہ ہمیں روح واسطہ یہ غذائے ایر کتا کہ آ قرآن مجید ہیں کہ اشیا چہ روحاں چہ شفا رسی، سکون رسی، اور ہمیں پیما ایمان و نور آن توکا پر بیت۔ ہمے پیما مئے برات و عزیزاں، اے اللہ رحمت ہے کہ اللہ ہمارا ہدایت داتا۔ چمو واسطہ مردم ہچ وقتا وتی عمل سرا غرور و فخر مکن، بلکہ ہر وقتا اللہ چہ بترسی۔ اگر نیکی کنگائے تو مسمجھ کہ اے نیکی چہ وتی کمالا کنگائے، بلکہ اے اللہ رحمت ہے کہ اللہ ترا توفیق داتا۔ اللہ جل جلالہ قرآن مجید تہا فرمائے، والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلة۔ فرمانی ہما کہ آ اللہ داتگنت و دینت اللہ راہا، وقلوبهم وجلة، اور آہن دل ہم ترسگایاں، یعنی اللہ راہا نیکی ہوں کنگایاں، دلش ہوں ترسگایاں۔ اے کجام آں؟ اے ہمشک شن دلان توکا ہچ وڑیں مزنی نیستیں۔ نیکی ہوں کنگایاں، ترسگا ہوں کہ اللہ تعالی ہاں قبول مکن۔ بی بی عائشہ جست کو کہ اللہ رسول، اے آیت معنی ہمشیں کہ یعنی یکے بدکاری کن، یکے دزی کن، یعنی ہمیں گناہگاراں کہ اللہ چہ ترسن؟ نہ۔ اللہ نبی فرمائے، اے ہمیشہ کہ نیکیں صالحین آں، نیکی ہوں کنا اور ترسا ہوں اللہ چہ۔ پرچی کہ اے توفیق اللہ نیمگا ہیں۔ چمو واسطہ انسان بایدیں ہچ وقتا دومی براتا حقیر مسمجھی۔ اللہ نبی فرمائند کہ گناہ واسطہ ہمیں چیز بس ہیں کہ انسان دومی براتا حقیر بسمجھی۔ مثلاً تو قرآن وانگائے، تو نوکی عملے کنگائے، بلے آ تو گندے کہ آ زیادہ قرآن نہ وانی، یا کہ نفل عبادت نہ کن، یا کہ صدقہ و خیرات نہ کن، آئی کم مسمجھ، حقیر مسمجھ، بلکہ آئی دل تہا اللہ خوف، اللہ ترس، اللہ دیما عاجزی ہمینچو ہستیں کہ آ تئی دل توکا نیست۔ چمو است سلف صالحینان قول ہستیں کہ آ گوشن برے برے انسانا نیکی جہنما با، یعنی بلاہیں گپے، برے برے نیکی انسانا دوزہا با اور برے برے گناہ انسانا جنتا با۔ اے چون؟ وقتی فکر بکنے، شی حقیقت معلوم بی۔ یعنی نیکی کنے تو قرآن وانے، تہجد وانے، بل تئی دل تہا مزنی کے، غرور کے، تکبر کے، مزنی کے کہ ہو ما بلاہیں نیکیں، زاہدیں، بلاہیں مردمیاں، نیکیں صالحیں۔ اور آ ہچ نہ کس، آ درو گناہگاراں۔ یعنی وترا مزن سمجھے ہمیں نیکی وجہ، ہمیں وجہ تئی عمل درو برباد با۔ چمو است انسان ہمیش وجہ چہ پدا جہنم ہوں روتے۔ اور یک گناہ کا جنت رو آ چتو، آ ہمیں ڈولا کہ گناہ بی اور پدا ممکن ہے ہمیں گناہ سرا پشومان بی اور زانت اعتراف کنگا، ہنچو کہ پیسرا ما حدیث بیان کو کہ من رب ہے، ما گناہگاریاں۔ ہمیں عاجزی اور ہمیں کمی اور ہمیں پشومانی، اللہ رب العالمین آئیا بچاری تو اللہ تعالی آئیا معاف فرمائنی۔ چمو است انسان بایدیں وتی نیکی اور وتی ہدایت، وتی قرآن وانگ، وتی نماز، وتی عبادت، اشان سرا فخر مکن۔ عجب تکبر آ وتی دل توکا ہچبر میاری، بلکہ اللہ شکرا بگی اور اللہ چہ خوف و ترس ہر وقتا بگ، چو مبی اللہ تعالی کرا اے عمل کمکاں اور قبول مبا۔ اللہ تعالی عمل توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔